بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش تربت ءِ الیکٹرانک میڈیا ءِ و پرنٹ میڈیا ءَ چہ وابستیں صحافیانی ما باز منتوار اوں کہ آیاں وتی مطلب گرانیں قیمتی وقت ءَ چہ مارا وقت دات و مئے ہما آواز ءِ برزا برگ ءِ واسطہ ادا ساڑی اوں۔ و درساں چہ پیش یک اہمیں نوعیت ءِ مسئلہ ءِ کہ آ مئے علاقہانی مردم کیساک ءَ بگرے تا کہ مادگیں کلات ءَ، تا مادگیں کلات ءَ بگر تا بالگتر ءَ آ فیس کنگ ءَ آیاں۔ یکے تو ایش کہ مئے علاقہ گزشتہ 15، 20 سال آ ہمے و بدامنی ءِ وجہ ءَ یک ہنچیں حالتے ءَ شتا کہ اودا چہ مخلوق ءَ یک مزنیں کساسے ءَ چوداں چہ مائیگریٹ اش کتا، تربت ءِ و گوادر ءِ مختلفیں علاقہاں وتی زندگی ءَ گوازینگ ءَ آیاں۔ اور چونکہ مئے اے علاقہانی کہ من نام پیسر کہ اے علاقہ ءِ مردم انتہائی شریف ایں، پرامن مردم آں، ایشانی مطلب ذریعہ معاش گوں گلہ بانی ءَ، گوں مطلب ایش کہ زمینداری ءَ وابستہ ایں۔ اور مئے علاقہاں اے وقت ءَ تا کیساک ءَ بگرے تا شاپک ءَ مختلفیں مسلحیں گروپ کہ آ اے ٹیم ءَ ادا موجود آں، اودا مخلوقانی زمینانی سرا قبضہ کنگ و غریب مخلوقانی ہما مال مویشیانی زبردستی برگ و آیانا مطلب تھریٹ کنگ و منشیات بہا کنگ، مئے علاقہانی توکا یک مزنیں پیمانہ یا عام ایں۔ و مخلوق سک باز چشاں ڈسٹرب ایں و سک باز متاثر ایں۔ و چونکہ غریبیں مردم ایں، ایشانی مطلب ایش کہ دست نرسی کہ سرکار یا تھانہ یا کورٹ یا کچہری یا گوں ایشاں مطلب ایش کہ فیس بکناں۔ و ما ڈپٹی کمشنر صاحب ءَ گوں، کمشنر مکران ءَ گوں آ وقت ءَ ملتگ اتاں و ما آرا باقاعدہ یادداشت پیش کو اور آرا ما حال بھی داتگ ات کہ جی اے علاقہانی توکا مسلحیں مردماں آ بلوچستان ءِ مختلفیں اضلاع چہ بالخصوص تربت ڈسٹرکٹ ءَ و پنجگور ڈسٹرکٹ ءَ مختلفیں تھانہاں چہ مختلفیں وارداتانی حوالہ آ نامینیٹ ایں و آیانی سرا اے ٹیم ءَ کیسز چلگا ایں اور آئی علاقہانی مردم ہم نہ ایں و اغوا برائے تاوان ءِ کیساں بھی ہم آ ملوث ایں، آیانی نام ہا و ویپن والا مسئلہاں بھی آیانی نام ہا و اے مردم علاقہانی مردم نہ ایں کہ ادا موجود ایں و مئے علاقہ ءِ مردم، عام مخلوق خوف و ہراس ءِ شکار ایں و مخلوق ءِ روزگار، ذریعہ معاش ایشانی وجہ متاثر ایں۔ و چونکہ اسٹیٹ وتی شہریانی مال ءِ، جان ءِ، سیکیورٹی ءِ، آیانی تحفظ ءِ ذمہ دار ایں۔ و بلے ادا چیزے سوال انسان ءِ ذہن ءَ جنم زوری اور آ سوال مطلب ظاہر ایں چست با کہ جی اے چونیں مردم ایں آخر و ایشانی پشت پناہی ءَ کے کنگا ایں و ایشانا مطلب ایش کہ دست کس چیا نہ جاں و ہنو مئے مطلب ایش کہ شنیدہ ہستیں کہ گوستگیں چکر ءَ ڈپٹی کمشنر ءَ باقاعدہ منظوری داتگ ات کہ اے سامی ایریا ءَ، ہیروک ایریا ءَ، عمری کہن ءَ باقاعدہ ما وتی مطلب ایش کہ سیکیورٹی فورسز ءِ ہما چیک پوسٹ ہستاں، لیویز ءِ، ایشاں ما ایکٹیو کناں، بلے انچو منی شنید ءِ مطابق کہ اے مردم وترا انچو پاورفل سمجھاں کہ اے مردماں گوشتہ کہ جی ادا ما مطلب ایش کہ ہچ قسمے چیک پوسٹ نیلیں اور ما ادا مطلب ایش کہ انتظامیہ ءَ ہچ صورت ءَ سرگا نیلیں۔ اور ہمے مردم بھتہ خوری ءَ ہم ملوث ایں۔ و ہمے مردمانی مطلب ایش کہ کیسز چلگا ایں۔ و من سرپد باں کہ انتظامیہ ءِ مطلب ایش کہ خاموشی مارا مطلب ایش کہ بازیں مطلب ایش کہ چیزانی سوچگا مجبور کن۔ و دومی گپ کہ مئے شنیدہ ہمیش کہ اے مردم ہر جاگہ رواں مخلوق ءَ را تھریٹ کناں و باقاعدہ ہما سیکیورٹی فورسز آنی نام ءَ استعمال کناں۔ ٹھیک ہے؟ اور سیکیورٹی ادارہانی نام استعمال کناں۔ ٹھیک ہے، منا نہ لگی کہ اسٹیٹ ءِ مطلب اش کہ ادارہ چو مطلب اش کہ غیر ذمہ دار ہاں کہ آیانی نام ءَ مطلب اش کہ ہر کجا مردم مطلب اش کہ استعمال بکن۔ او ادا اے بدامنی ءِ ٹائم ءَ ادا لیویز ءِ بھی مزن قربانی بوتا، سیکیورٹی فورسز انی قربانی بوتا، ما آ چیز ءَ ڈینائی کت نہ کناں او ما آ چیز ءَ انکاری نہ آں۔ او ادا امن و امان ءِ بحالی ءِ واستہ آیانی مزن اسٹرگل بوتا، آیانی مزن جدوجہد بوتا۔ او چونکہ اے قربانی کہ آیاں مطلب اش کہ داتگاں پہ امن و امان ءِ واستہ، خاص کر لیویز ءِ نوجواناں، ایف سی ءِ نوجواناں، پولیس ءِ نوجواناں، لہذا ہمے چیز ءَ را پدا دوبارہ مطلب اش کہ یک انچیں شکلے دیگا ہیں کہ ادا پدا دوبارہ بدامنی عام بہ بیت۔ و بازیں مردمانی ایشاں زمین ہم قبضہ کتگ۔ غریب مردم آ گپ جت کت نہ کناں، لہذا شمئے صحافیانی توسط ءَ ما مطلب اش کہ آئی جی ایف سی ساؤتھ و بالخصوص ڈپٹی کمشنر کیچ و سوری کمشنر مکران، اے سی و لیویز ہرچی کہ متعلقہ ادارہ لا اینڈ آرڈر ءِ مطلب اش کہ آ ذمہ داراں، آ مستراں، آ اے چیزا مطلب اش کہ شری ءَ غور و فکر بکناں اور اے مردمانی خلافا، اے جرائم پیشہ مردمانی خلافا یک ٹارگٹڈ بیس ءَ یک آپریشن بہ بی اور اے علاقہ ہاں چے مردماں چہ جرائم پیشہ مردماں، چہ دزاں، چہ ڈونگاں کہ مخلوقانی زمیناں قبضہ کنگا ہیں، ادا منشیات فروشی کاروبار کنگا ہیں، لہذا چہ مردماں اے علاقہ صاف کنگ بہ باں اور اے مردم چداں چہ کشگ بہ باں۔ اور اگر اے چیز نہ بوتاں، ظاہر ہے مخلوق مجبور بی، مخلوق دست جاں، پاد جاں، ٹھیک ہے، مخلوق پدا یک عوامی دا مزاحمت چست بی، ادا مخلوق شور و شرابہ کاں، پدا مزید ہمے گپ ءِ جند مطلب دیما برو، اے اسٹیٹ ءِ وتی جندے واسطہ یک شر عملے نے، اور لہذا اسٹیٹ اے چیزانی تدارک ءِ واسطہ، اے چیزانی روک تھام ءِ واسطہ وتی عملی کردار ادا بکن اور اے مردمانی خلافا فوراً آپریشن بکن اور ایشاں چے علاقہ بکشی۔ اور تاکہ اے علاقہ ءِ مردم وتی ہما ماضی ءِ حسابا، وتی گوستگیں وقت ءِ حسابا وتی روزگارا بکناں اور وتی کاروبارا بکناں اور مخلوق پریشان مہ بی۔ اور مئے مسئلہ علاقہ ءِ مستریں ہمیش اَنت۔ باقی ایشی کہ اے مسئلہ من امید ہے کہ شما صحافی شریں وڑے دیما بریں۔ کمشنر مکران ءَ گوں ملاقات بوتگ یا والا؟ جی، او کمشنر مکران ءَ را ما باقاعدہ وتی علاقہ ءِ مردمانی نیمگ ءَ او یک یادداشتے پیش کتا۔ کمشنر مکران ءَ مارا اے یقین دہانی کتا کہ جی کہ ما وتی دریں ہرچی کہ مئے اسٹیک ہولڈرز ہستاں، ما وتی ہما اسٹیک ہولڈرز آں گپ جناں اور باقاعدہ اے مسئلہ ءِ سرا سنجیدگی ءِ سرا مطلب اش کہ ما مطلب اش کہ چیز زوراں، نوٹس زوراں اور اشانی خلاف کاروائی کناں۔ بلے چونکہ آ گپ ءَ را 15 روچ بی، 15 روچ ءَ برزیں، بلے ہچ قسمے تنی وقتی تک انتظامیہ ءِ طرفا چوشیں کاروائی نہ گوستہ کہ آرا مخلوق مطلب اش کہ قابل تعریف بہ سمجھی اور آرا مطلب اش کہ اپریشیٹ بکن۔ اسٹیک ہولڈرز مراد کے؟ اسٹیک ہولڈر سے مراد لیویز ہیں، پولیس ہیں، اسٹیک ہولڈر سے مراد ایف سی ہیں کہ انو اے ٹیم با اودا مطلب اش کہ آئی ایک رول یا نشتہ سرپد بوتے امن و امان حوالہ اور آ دعوی کن کہ جی ما ادا مطلب اش امن و امان بحالی واسطہ نشتہ۔ اسٹیک ہولڈرز ہمیشہ علاقہ تو دیگہ اسٹیک ہولڈر چوشیں نہیں کہ آ مطلب اش کہ مسئلہ آنی سر چی بکن۔ اچھا، تئی مطالبہ کہ ڈی سی گوما کہ ایشانی سر ایکشن زورگ بہ بیت؟ جی، او مئے مطالبہ ڈپٹی کمشنر ءَ گوں، کمشنر مکران ءَ، او آئی جی ایف سی ساؤتھ ءَ گوں مئے دستبندی ایں، مئے گزارش ایں کہ ما مطلب اش کہ پرامنیں مردم آں، ما ایش اسٹیٹ ءِ ملک ءِ شہری آں، ہمینچو رائٹ کہ مطلب اش کہ دگہ صوبانی مردمانی ہستیں، مئے ہم ہنچیں یک رائٹ، مئے ہم یک ہنچیں حقے، لہذا ایشانی خلافا ٹارگٹڈ بیسا کہ اے موجودہ اے ٹیم با پلان جاگہ منشیات بہائے کناں، پلان جاگہ لینڈ گریبنگ کناں، ٹھیک ہے، مسلح مردماں، اے مطلب اش کہ بے لگام آں، لہذا ایشانی خلافا کاروائی بی اور اے مطلب اش کہ غیر مسلح کنگ بی۔ و علاقہ توکا اسلحہ ءِ مطلب اش کہ سرا مکمل طور پر پابندی عائد بی، چونکہ مئے اے علاقہانی مردم، مکران مردم، آرا گوں اصلا کلچر دوستی نے، آئی دوستی گوں قلم آئیں، گوں کتاب آئیں، لہذا اے چیزانی تدارک کنگ بہ۔ اچھا، اے منشیات فروش و لینڈ مافیا، اے ہما علاقہ ءِ مردم ءَ ڈنی؟ اے علاقہ ءِ مردم نہ آں۔ چیزے چہ کولواہ آواران ءَ تعلق داری، چیزے چہ تربت ءَ تعلق داری، اور پدا ہمے مردماں مطلب اش کہ مختلف علاقہاں چہ مردم آرتا اودا، اور وتی جاگہاں مطلب اش کہ نادینتگاں، آ ہم مطلب اش کہ ہمے دھندا ءَ کنگا۔ مطلب ڈسٹرکٹ کیچ ءَ چہ تعلق دار؟ ڈسٹرکٹ کیچ ءَ چیزے مردم ڈسٹرکٹ کیچ ءَ تعلق داری۔ آؤٹ آف ڈسٹرکٹ ہستاں؟ آؤٹ آف ڈسٹرکٹ ہستاں، کولواہ ءِ مردم چیزے۔ اچھا۔ ٹھیک ہے، اور انتظامیہ، منی خیال انتظامیہ شتر زا۔ اور مارا کمشنر صاحب ہم ہمے گپ پر جا کہ منی نالج ءَ اے گپ ہست ہیں۔ اے مردمانی بارہ ءَ منا ساری ءَ انفارمیشن ہست ہیں۔ اور لہذا مطلب اش کہ ہست ہیں، گڑا مطلب اش کہ باید ہمیش کہ تو وتی اسٹیٹ ءِ ہما مشینری ءَ ایکٹیو بکن اور مطلب اش کہ وتی کاروائی ءَ تیز بکن اور علاقہ فارغ کن چیزاں چہ اے مردم۔ اے یک سنگین نوعیت ءِ مسئلہ ہے نا کہ تو شکل گروہ ما تو سرگرم سریا منشیات بھی کاروبار کنگا، غریب ملوک کے زمین بھی قبضہ کنگا۔ گڑا علاقہ توکا اودا سماجی تنظیم گل استاں، تنظیم استاں، سیاسی پارٹی موجود ایں۔ گڑا آیانی رول ءَ تو چون گندے؟ آ اے رول ءَ چی کردار پلے کنگا اے مسئلہ سرا؟ بچار، عوام یونٹی لوٹی مسئلہ۔ منی عرض اش کہ انچو کہ بدامنی ءِ ٹائم ءَ انچو کہ فورسز ءِ قربانی بوتا، اے ایریا ءِ توکا پولیٹیکل ورکرانی بھی مزن قربانی بوتا۔ کس آرا ڈینائی کت نہ کن۔ اے علاقہ ءِ توکا نسیم جنگیان ہم جنگ بوتا۔ اے علاقہ ءِ توکا دگہ بازیں پولیٹیکل مردم ہم جنگ بوتگاں۔ نو آیانی بھی قربانی، مزن قربانی، آیاں چہ ما مطلب اش کہ ڈینائی کت نہ کناں۔ آیانی مطلب اش کہ سیم پولیٹیکل ورکر بوتگاں، نہتا مردم بوتگاں۔ آیاں و دگہ مطلب اش کہ گپے و چیزے نہ ات، آیانی گپ ہمے بوتگاں کہ جی ادا امن و امان بحال بہ بیت، مخلوق ڈسٹرب مہ بیت۔ آیانی قربانی ہستا، اے چیزا ما ڈینائی کت نہ کنیں۔ انتظامیہ فیلئر ءِ شکل ءَ شمئے ریئیکشن چی بوت کنت؟ اے ایشو ءِ سرا۔ اگر انتظامیہ ءَ بر وقت اگر آئی کاروائی نہ کو، گڑا اہلیان سامی، اہلیان شہرک، اہلیان کوشکلات، سوری، اہلیان پگوش، اے ایریا ہوشاب، ادے مردم، بالگتر مردم نوں مطلب اش کہ عاجز ایں اے چیزاں چہ۔ او پدا عوامی کہ رد عمل بی، گڑا عوامی رد عمل دارگ من نہ سمجھاں کہ پدا انتظامیہ مطلب اش کہ بس ءِ کارے بی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔